میں اللہ دی بارگاہ دے اندر توبہ کراں جو میری توبہ قبول تھی ویسی آکے صحیح توبہ تو تب 92 دا قاتل پڑے تھی مطلب تیری منوست میرے تے آوے فرمایا چلو ہنسا جو گھٹے 100 قتل پورے چکراں مار چھوڑو 100 دا قاتل ہا ویلا پیا رستے دے اندر مسافر نال ملاقات تھی فرمایا یار میری بھی کوئی معافی ہے اللہ کی بارگاہ دے اندر فرمایا ون سامنے اللہ والے دوستان ہے اللہ والے کا مزار ہے نال مسجد بھی ہے بن کے توبہ کر اللہ تیری توبہ قبول فرما دے واہ سبحان کے توبہ کر ہری ویلا پیا رستے دے اندر ہے تو میرے مالک فرمایا ون ملک الموت کی روح قبض کر دے اور روح قبض کی گئے جنتی فرشتے بھی آ گئے جنتی فرشتے بھی آ گئے جنتی آدم قتل کی تھی جنتی آدم نے تمہیں جنت لائے کیونکہ ویلا پیا اللہ والے نے وقت کی طرف جانوی فرشتے آدم کے بھئی دوزہ کے اندر ویسی کیونکہ قتل کر کے اللہ پیا فیصلہ میرے مالک نے بارگاہ دے اندر رب رحمان حکم فرمائے فرمایا کہ انہیں کرو جنتی بھی تے جہنمی بھی رل کے زمین کو نام ایک کو جو بھئی اللہ والے نے بستی دے قریب ہوئے تو والی کو جنت دے اندر گھن لگو سبحان اللہ جہنم دے اندر ادھو زمین ناپنا جو شروع تھی ہے انہوں 70 ماہ تو زیادہ پیار کرنے والا رحمان اعلان فرمائے زمین کو حکم دیتے اگر جلدی کر اللہ والے نے بستی دے قریب تھی مجھے میرا بندہ ہاتھ توبہ دا ارادہ جو کی تھی بتا توبہ دا ارادہ کی تھی بتائی انہیں تارا زمین کو جنہوں حکم کیا زمین گھٹ گئی جنہوں نے زمین اللہ والے کی بستی دے قریب نکلی چلتی فرشتے چاہ کے تو جنت کے اندر کہ پتہ چلے اللہ دے جڑے پیارے بندے اللہ دے پر گزیدہ بندے اولیاء اللہ دی مزارات تو تے بیگے ہوئے رستے دے اندر ہی چلے ہوئے ہیں کہ اللہ تعالیٰ نے معافی فرما دیا کہ اولیاء اللہ دے نال محبت رکھا کرو اللہ تبارک و تعالیٰ کی لارے کتاب کہ میرے پیارے بندے نے فرما برداری کرو میرے پیارے بندے نے حکم کے اوپر عمل کرو فرمانے کہ من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا کہ تو میں نبیوں دا صدیقین دا شہداء دا صالحین دا ساتھ عطا فرما دے تو میرے دوستو آج دنیا کے اندر اللہ والے دے نال پیار رکھا کرو اللہ والے نے میں آخری نشانی عرض کر کے اجازت چاہتا حضرات گرامی قدر میں تمہارے سامنے موجود کھڑا میری آنکھ دے اندر سرما موجود ہے تو نظردہ بھی ہے اس نظردہ پہ ہر دن اگر ہی آنکھ دے وچوں میں جو سرما دیکھ رہا ہوں کہ میں کیا کرے سا دیکھ سکتا میں اپنی آنکھ جو آپ سرما نہیں بھی دیکھ سکتا یہ گال پکی ہے نہیں بھی دیکھ سکتا سارے بولو کوئی بندہ اپنی آنکھ دے وچوں آپ سرما دیکھ سکتے نہیں دیکھ سکتا حضرات گرامی قدر میں عرض کرنا چاہنا کہ بندہ اپنی آنکھ دے وچوں خود سرما نہیں دیکھ سکتا جڑا پوری کائنات دا رب ہے جڑا پوری کائنات دا مالک ہے جڑا پوری کائنات کو پالن والا ہے وہ ان کو دیکھنے واسطے کسی دی ضرورت نہیں بلکہ اللہ دے ولی ادا ان کو دیکھنے واسطے سارا گھنٹا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوث اعظم دستگیر پتہ چلیا کہ ایک عام بندہ اپنی آنکھیں تو آپ سرما نہیں دیکھ سکتا اتنے بڑے مالک کو دیکھنے واسطے کہیں بھی ضرورت نہیں اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا اللہ والے جو ہوتے ہیں اللہ سے ملا دیتے ہیں کیونکہ میں نے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ دریا دے وچ مصلی جو وچھئی ونیان تے ایک بندے آواز جو لئی آ کے شاید بیڑی والا ویلا پہ میں بنیا مطلب میرے کو پار چاہیے بنے دربا بیڑی دوتے جو ہونا کے کھڑا ہا کنارے تے آواز لے سب بیڑی والے منع ہاں میرے کو لا جب نیڑے آئے تو جتھے دی یہ تک کوئی اللہ کا بندہ ہے کہ دریا تے مصلی بھی صحیح بنے پانی تے مصلی بھی صحیح بنے پچھرا کی آتے کہ میں نے سمجھا میں سمجھا کوئی شاید بیڑی والا ویلا پیش آکے میں سمجھا کوئی بیڑی والا ہے میں پار لگے تھا کہ ہوں کوئی ایڈا سا پار مہینہ چاہنے یا اروار کھڑے آکے بہنا تا پار ہے فرمایا میرے پیچھے باہے مسلح جو آئے یا جنید آکھنا شروع کر مجھے مسلح تردہ میں نے مسلح تردہ پہ حضرت جنید بغدادی یہ دن یا اللہ یا اللہ یا اللہ اور پچھو بیٹھے تھی یا پار بننا اللہ ہوا تھے یا جنید اور جی وقت دریا دے بیچ پہنچن کنارے تے درمیان دے اندر پہنچن ادوار دے اندر چلے گئے دل دے اندر خیال پیدا تے شیطان فطور پاتے کہ فطور والے بندے نے دل میں شیطان فطور پہ نہیں مومنے دے دل میں فطور نہیں پہ جڑا واہ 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 بھائی واہ دل کے اندر فطور پیدا تھے ان وقت کیا پیادے یا اللہ یا اللہ یا اللہ
मुसल्ला होना डुबना शुरू थी गए हुन तले जरे डुबदा आई आदे या जुनैद बचावी मेरे को बचावी आखे वे ते को अचावी या जुनैद तय आखने तय या अल्लाह आखना शुरू कर देते आखे तू आप या अल्लाह थी मेरे को आपका जिक्र करने खुद रहमान का जिक्र करें और फरमाया कमलिया मेरे को 1 साल नहीं 2 साल नहीं 10 साल नहीं 70 साल लगे रश्के रहमान को लगे सुभान अल्लाह वो एक सेकंड के अंदर एक घड़ी के अंदर रब को लब गई पता चलिया तू जुनैद तक तो पहले पहुंच खुदा तू पहुंचने तक टाइम लगता रहा अल्लाह अल्लाह किए जाने से अल्लाह नहीं मिलता अल्लाह वाले जो होते हैं वो अल्लाह से मिला देते हैं मेरे हजरात किराम कदर उलमा मौजूद हैं मेरे इन अल्फाजात के अंदर अगर किसी को कोई गलत महसूस किया हुए तो मैं तमाम अहबाब को